منم مخلصای خودم هست. فلان جد فلان تا حتی من خونده که آدم خیلی رقصشه پیش شوهرش میکند. سرانده تاجیکستان رو که بسیارتر میشنوه. گلسر رو من ماشینای جیپ رنج روور خیلی فخر نمیکنم. پگه 2 متر جابه میدید زی سوال مید 21,000 حق و حلال تازه. یعنی که از این سخنان شما معلوم است که در تئاتر کمال خوجندی بخیلی خیلی هم با درجه 125% است. خانی من به شیشت سرودش مانده همینه کلیپ کنم آوازم گوش کنم نظرم به بینور اینا گلی سری سبد تئاتر دیه حالی به نزدیکی میشناسید. سبب اساسی سر رژیسور تئاتر. تشکر به تلویزیون آزیا که همه وقت من دستگیری کرده میبیو از خوردی. باز اینم یک دستگیری است به فکرم. همه خیلی به فکرم دستگیری شما. ما پیشنهاد کردیم که با یک شما صحبتی گذارم که در حقیقت صحبتی باشه که تا امروز من اگر یوتیوب رو ورق زدم صفحه یوتیوب رو اینترویو نداردم من شما اگر خطا نکنم و این برنامه ما میخوایم که یک اینترویو شد که صحبت شد که در حقیقت صحبت جالب و تماشاگران بهره هم مخلصان شما و هم مخلصان برنامه راز. تشکر. و شما باز هم ما میگیم که در این برنامه آزاد است. در این برنامه یک اونجایی چارچوب نداره که شما باید راست شنید یا خیلی تبسم کنید یا خیلی واقع رو گرفتید. عموما برنامه ما آزاد است، صمیمی است، مهم صمیمی بودن. فهمیدم. فهمو. خب آزاد اتوا چه داره شما در این هواهای گرم با چی کار از کجا اومدید امروز؟ از خانه. از خانه. هواهای گرم به خانه بمیشنیم. توی نیست. توی هست شنبه یک شنبه. فقط شنبه یک شنبه. هست این شنبه یک شنبه. این شنبه نیست. این شنبه توی شوهرم هست. یعنی که شوهرتون با دیگه سرانده؟ بله. بله. خب برنامه روز برنامه است که شما به فکرم دیده هستید این برنامه رو؟ گذرانده. کی رو تماشا کردید؟ کی رو؟ کدام سرانده رو؟ سرانده که هنرمند سراینده ها رو، بسیاری ها رو. مثلا کی؟ نادره. گلسال. سهراب شیخف. گلسال رو تماشا کردید؟ بله گلسال رو پر تماشا نکردم. همون فیسبوک بمی کجا با پرافتگی بدیتون همونجا دیدم. تماشا کردید. فهمو. خب این برنامه است که وابستگی دارد با مصاحبه. در این برنامه ما 2 نوع سوال است. یعنی که ما 2 نوع سوال داریم. یکی از سوال‌های سخت است که بسیار از مهمانان ما نمی‌خواستند که جواب بدن لیکن مجبور هستند که خودشان جواب بدن من جواب نمیدم. و سوال دوم سوال‌های نرم است که بسیار تماشاگران هم مهمانان دوست می‌دارن به این سوال جواب بدن. و پیش از برنامه سر کردم من معذرت می‌خوام از بعضی از سوال‌های سختی که ما پیشنهاد کردیم برای شما. خب شما آماده هستید؟ نوار بردارم آماده شما آماده باشید ما آغاز می‌کنیم برنامه روز رو با شما. و آیدی تحصیل هست. یعنی در کجا تحصیل کردید؟ در کدام رشته خواندید تمام کردید؟ در کالج صنعتی به نام صادرخان حافظ. کدام اختصاص؟ مقام. 2 سال مقام 2 سال استرادنی عدل. تمام. اگر خطا نکنم شما کاری در تئاتر هم کار میکنید همچون اکتریسه. فکری اکتریسه شدن کجا پیدا شد؟ استرادنی عدل به перевод گرفتم. بعد اونجا استادم عمر علیچ درسی نطق صحنه درس میگذاشتن. بعد نمیدونم همین معقول شدگی میمن. بعد از وای قربان باباجانов дипломный сорежиссёри театри Камоли Хоҷандӣ буданд. ҳоли вай вақт набуданд. дипломни работашона кадам ба Москва Хоҷанд ба омадагӣ буданд. ҳамҷа актриса мекованд. якчанд актрисаҳои кастинг мегузаронанд мебинанд. баъд Умар Алич як рӯз телефон карда мегӯяд ки озода ҳамахе спектакл ҳаст бозӣ мекуними? пеш аз гапи ино театр бо опера балети душанбе омадагӣ буд спектакл ман 4 рӯз рафта вай спектакля тамошо кардагӣ. ман ҳам ту кара ҳавас кара тамошо кара манам ҳамихел ҷоба биромда бозӣ мекара бошами ҳамихел театр гуфтагӣ чист тоҷикистони мо ба будаст я барои чӣ ман ҳунармандӣ ба нахондам гуфта худам ба ҳамча савол дода 4 рӯз тамошо карагӣ рафта. то ҳамин вақта шумо намедонистед ки дар Тоҷикистон театр ҳаст ё ки не. баъд ин дар чанд солигӣ буд? ин ҳамин коллеҷи санъат омадагим ба тахминан 20 солагӣ? не 18 солагӣ. баъд Умар Алич занг зада гуфтанд баъд аз ин 4 рӯзи орзуҳои ман
تا حتی من رفته یک دو تا دوستان به میگفتم که حالی ایست من تئاتر به کار میدارم که کار یگان رول بازی میکنم گم تئاترم جای کار شد میگفتگی آدمای هم شد بعدی که عمر علی چی گفتن من میدونید چی گفتم مایلش نقش اساسی باشه نقش اساسی باشه بازی میکنم نقش اساسی یک بار رفتن بعد من نرفتم راستی گپ خودم کتی درسام کتی آورشتم یک روز قربان بابا جانف زنگ زده گفتن که یک بار شما رفته بینه مایلش گفتم آمدن دیدن بعد گفتن فلان روز تئاتر ببید شتم معقول کردن همین کتی نمایشنامه جوانی مشفقی با تنتنه برای صحنه گذاشته شد و من نقش قمری را خیلی عالی جناب اجرا کردم و یادم نمیبرد همون سال حکومت به جیغ زده من به تحفه ها برای چی گم اکتریس بهترین سال گفته دیپلم دادن سال 2009 10 مابینش بود میم خیلی یعنی که سال 2009 یا اینکه در شما اکتریس بهترین سال در تاجیکستان در ولایت سوخت شدم بعد از این معلمای من فهمیدگی خیزانده مجلس به کنی خیزید و اکتریس بهترین سال علاچی فرهنگ فهمیدگی استودنت که چند پول بخریدید منم خیلی سوالش نخریدم خودم من یاش بودم نمیدانستم ساده بودم که چیکی گفت باور میکردم هیچی نگفتم سرم خم کردم شدم گفت خندیده استوده در کجا تولد شد در پنجکین شهر کی سخودیام بعد با خوجان آمده تحصیل کردید بله از صنف 9 برآمدگی من برای چی برای اون که انرژی هم بسیار بودگی 10-11 خواندنیم نامده یک تا همسایه من خودم از خوردی سرودی یلدوز عثمانوی گوش میکردم بعد آینه به نگاه کرده خیلی بازی میکردم مکتبا به خدا رحمتی معلمی عبدالرحمن هم گفتگی بودن که تو اکتریس میشی همونجا من خودم به خودم اکتریسگی کجا باشد چخه باشد کافتکاو نکره حافظگی کافتکاو کرگی و همسینف ما اکاش یک روز کامپیوتر خانه هست بود همجا کانتر استرای بازی میکردیم بعد رفتیم بازی کنی کانتر استرای همونجا همون کلانکاش با گوب سرود برفته سرودی اکای همون آدم همسیف ما اکاش وای چه خیلی خوشروی خونده است استما یک بار اینه بینم این کجا به خیلی خونده است که خیلی چیز برآمده است گفته پرسیدم گفت که فلان جا به همه خیلی جا هست آزاده انامجا به میخوانی خواهی من معلمه ملکه هیان همونا به بروده وای میکنم آمده پدر و مادر راضی کرده خیلی پدر اینقدر راضی نشدن راضی و خیلی با یک امید آرزو آمدیم کالج صنعت به داخل شدیم من ختم کردیم بعد همین خیلی زنجیره کسکو پیچیده میرد انم خیلی پیچیده من تا همین روز رسیده آمدیم از اول شوق سراینده شدن بیشتر روی سراینده شدن بود حاضرم هست و میماند هنرمندی این همین خیلی درد بود است که این همون قربان بابا جان فکشاده گیدیم منه یکی شما نمیدونید که تا امروز استعداد اکتریس دارید نه واپس فکر نمیکردم صحنه چه بازی میکردم مکتب بیو خیلی خودم خیلی وای نمیکردم صحنه چه کو ام برای مکتب هم خیلی من فکر نمیکردم که آمده تئاتر کمال خوجندی با همه استادای بزرگ کتی کار میکنم و تا امروز کدام صحنه‌های شما بهترین صحنه بود اینکه کدام فیلمایی که بازی کردید در حیات شما نقش از همه زور بود برای خودم زور قلبی زن برای خودم زور بود این نمایش تئاتر هم درس برای من شدگی بود بسیار من چون کلینه نقش آفریدگی بودم کو گنده درسی کلان شد خوب شده است من هم یاد گرفتگی بعد نمایشی الله این بسیار تاثیرش من به سخت رساندگی بود چون که پیش از وی من خودم کودکم گم کردگی بودم این همون نمایش بیم کودک گم میکنیم نمایش نام الله به بسیار وزبین بود تاثیرش من به رساندگی بود بعد از وی نمایشی ماجرای یک سیاحت اونجا به من رقص کنه یاد گرفتگی در هر یک صحنه علاوه یک چیز یاد میگیرید برای خودتون رقص کنی پاچک مانی من خلاکه یاد گرفتگی بعد نمایش نامه عشق پری خلاص استید نمایش نامه عشق پری با آدم و آدمگری و یک روی و دو رویگی همین چیز من برای خودم درک کردگی
بعد خزانی تگی پا 1 سال پیش سایراب ایسایو روی صحنه آوردن با همراهی سرایخان خجایو دوبلیور شده خنوک نگفته همراه کار کردیم روی صحنه گذاشتیم و بسیار odзывایی نقش شد. یگان کس آمده آزاده رولت بیزی بازی کردی برای چی این رولا گفتگیش نه؟ بسیار نفر نمیگن، بسیار نفر از پشت هم میگن که از پشت گفتگی های فهمیدیم لیکن ویها دوستانی من نه بیگانه دشمن نه همون دورنی خودتان بیو لیکن دشمنچه ها اویله داری که صورت گرفت؟ سال 2015 در چند سالگی؟ در 24 سالگی. 24 سالگی. انتخابی خودشون بود یا که انتخابی والدین چی کنن؟ انتخابی منو شیرزاد. دیگه را دوست داشت. در خوجند؟ در خوجندن میخوندیم کار میکردیم. از همون عموما دوست داشته یک دیگری ما رستگی. در همون خوجندن؟ در خوجند. چی کار میکنن؟ ارانژروفشک، بسته‌کار شیرزاد قیوموف. شیرزاد قیوموف یکی از بسته‌کارهای مشهور در ولایت سوخت است. اون نفرانی که نمیشناسند باید فهمند شیرزاد قیوموف و این نفر یکی از بسته‌کاران مشهور در ولایت سوخت و در تاجیکستان هستند. خوب آزاده عطوه عموما اگر نگاه کنیم اگر شما در فیلم‌های محیدین مظفر هم نقش آفریدید است که نقش‌های خوبم هست. چگونه پیشنهاد شد که در کاستینگ اشتراک کردید؟ چگونه؟ نه در هیچ اشتراک نکردم. باز از همین خاراکترم آمده میبروید و یا تئاتر با آمدگی کاستینگ صورت گیریم خیلی اکتورای جزنیتون راستی گپ من کمتر خیلی چیزا به وای نیستم. بعد کم تو کابینت به درآمده موندم که اکازیتس اونجا به همه خیلی صورت گیری و همه خیلی توسگی بود است. میبخشیدتان گفته همین گپی خودم زده برآمدنی بودم که محیدین مظفر یک دقیقش به ممکن میگفتن با گفته منم خیلی من اکنون اخورتی پسر بچه ها کتی کلانشتگی ده جستای دخترانه کم دارم. بعد شما من به در کار گفتن خیلی مایلش گفتم. بعد دیگر صحبت گذراندیم فهماندن. بعد من سیامکه کردن خیلی خیلی برامد خیلی نه گپ راستش من به نه تاثیر رسونده است وای فیلم نه زیان. اگه مبلغ پیشنهاد کردن براشون؟ مبلغ پیشنهاد کردن لیکن من گفتم که حرمتی نقشی اولین در کینو بودنم من پول نمیگیرم. شما نقش اولین بودی در کدام کینو؟ در همین فیلم پیمان یکم بار باز کردم که من. یکم برای اینکه یکم فیلم شما؟ برای اینکه یکم فیلم مبلغ باز کردم. بله. دیگر پیشنهاد نکردم. شدره دوشه. نه اگر پول میگیرم شاید پیشنهاد میکردم. یعنی که بعد اون فیلم دیگه پیشنهاد کردم. پیشنهاد شد بسیار پیشنهاد شد. من اوجه اویله دار بودم. بعد حامله دار شدم. یکم حامله‌ام نشد. دورنی زندگی خودم به چی میگه جولیده برفتم. صنعت یک چیز به ما. فهمیدید؟ اونم خیلی شد. یعنی که محدودیت است که در اویله مثلا میشد که در اویله ها که مثلا بعد که دختر بچه حاله دار شد شوهرش نمیگذاره که در هر گونه برآمد شوربینی اشتراک کنه. نه خیلی نبود. میدونید باورالی شوهری من تا حاضر دستگیری من حتی هم خیلی روزا میشد که از بعضی آدما هم تو دلگیر شده بیا من همین چیز میپرتم همونو سیر شود همین سرودخوانی بیام رول بازی کردم بیام سیر شود من دیگر کسب انتخاب میکنم میگم شوهرم به گیره کده میگم هم خیلی روزا میشد نمیمانه. این کسبی خدا دادی تو 1 سال به 1 تا سرود باشدم میکنی 1 سال به 1 تا کلیپ باشدم میکنی تو گرد اطراف به نشان نگاه نکن توی مخلصای همین دیستریتی توی نظم میدگی مخلصات هست برای همون باید کار کنی. بعضی هم خیلی میش دستی آدم شخصا من عصبم تمام شود هیچی نمیخورم 1 روز می 2 روز می غیر از آب هیچ گلوی هم نمیگذارد. اومان یعنی که دستگیری اصلا دستگیری شوهر است. بله. رشک کنجا ماست در آیده؟ بی رشک میشد چی بیشتر در رشک میکنه؟ شیرزاد رشک میکنه. در شما؟ برای کدام کار؟ هنرمندی یا که صنعتکار بودن؟ نه بسیارتر در انجام پوشی بسیار اخته انجامای هر خیلی نپوشید میگن. بعد خیلی بریم به احتیاط شده کار به احتیاط شده گرید سر خم کرده میگن هم خیلی همین چیز رشکای خیلی چی با من خیلی چی با او خیلی نمیگن. نه سخت خیلی جنگ یک دیگر فهمی ما هست. آیلی شما جنگ نیست؟ نیست. جنگ خیلی وای نه هسته. جنگ نمیشه. جنگ میشه دو با آخرش بخیر جنگ میشه.
خیلی جنگ زن و شوی با آستانه در خندی دست میگیرد نمیدونم لیکن ها ولی زنگ گیرید میبینیم ممکن شاید امکان باشد لیکن نمیدونم فهمو اگر نگاه کنیم شما 5 سال پیش ترانه دایره با تماشا انتشار کرده در یوتیوب بازم بعد از یک چند سال 2019 با یک ترانه دیگر که موضوع اساسی این هم دایره بود و اگر نگاه کنیم از روی مضمون مندرجه هر دو ترانه این ترانه ها از روی مندرجه مضمون اونقدر پرمضمون ترانه هم نیست اگر نگاه کنیم از روی مضمون این شعر این پیشنهادی که بود این ترانه پیشنهادی خودم شعری آذرخش استاد کتیشته مصلحت کرده بومبک بومش چی هست همین چیز همین کلمه ما مثلا دو پیش درس برویدم خیلی من درسی دایره چیای گفتگی نیو بوم چکای بوم بکای من نمیخوای کرده دست راست میکنن من این چیز خودم دیدگی خیلی شعرش بسیاری ها میگن که ها شوهرت دایره نوازی نظم میبیند برای شوهرت خوندیمی نه خیلی نه من دایره همون نوازای در نظر گرفته حرمتاشو نکرده نظم میبینم آوازی دایره این ترانه برای دایره نواز برای دایره نوازا برای ها دایره نوازای مایده چای بینی چه قنگرس کده می نوازد این پیشنهادی خودتون بود؟ پیشنهادی خودم شعرش استاد نویستن ارنجراف کشه شعرزاد کردن فهمو یعنی که این ترانه از روی گفت شما برای خردسالان و بازم برای دایره نوازان است دیگه برای دیگه نفر پیشنهاد میشه خیلی کی که خواهد گوش کند کی خواهد گوش کند فرق ندارد معقول نباشد کامنتاری هم ننویسن میگذارن من نمیخوام میگم شعرم همین لیچنا من با یگان چیز معقول نمی هم تو بالا میکنه تمام معقول باشد обязательно یک لایک میمونه فهمو تا امروز اگر نگاه کنیم 13 سال میشد ترانه‌های شما خیلی هم زیاد است در یوتیوب بسیار است ترانه شما و از همه سر تماشابین ترین ترانه شما این ترانه دوست می‌دارم تو است که تقریبا تا امروز 1.5 میلیون تماشابین تماشا کرده این ترانه رو و بازم ترانه دیگر شما که بازم ترانه دوش بالن است این ترانه مؤلفی شما نیست و این ترانه هم تماشابین زیاد است لیکن متاسفانه امروز در یوتیوب نیست و شما می‌فهمید که چرا تا امروز اگر ترانه شما مثل ترانه دوست می‌دارم تو رو مشهور نشده است چونکه من همون دوست می‌دارم تو رو دوشه بایله همه خیلی کار کرده استادگیم نیده همون ازارتی وای وقت من 18 ساله 19 ساله بودم همون ازارت حاضر نیست اینجا به تماما دیگر چیز چرا برای چی خیلی گفتم که اویلا رزق زندگی شکست های زندگی مثلا من کودکم گم کرده تا هوشم تا حال خودم بنی بعضی میشنم فکرم میبرود رو هفتاده بسیار میشم چی سبب شد اگه اون سبب بیماری شد اگه اون چیز اون سبب میشد خود به خود نمیدونم خود به خود بیماری هم نه خود به خود ترسیدگی میگن بسیاری ها نمیدونم چند ماه 7 ماه همین سبب ها با گفتم که رو هفتادگی خیلی شاید 5 سال این پریریفی کلان بهارلی 5 سال من روی صحنه نبودم همون بومبک برآمد سال 2000 چند بعد از 3 سالش با یک دیگه کلیپ ای بعد از 3 سالش با یک دیگه کلیپ من عموما فقط mp3 سر میدادم بسیاری ها میگن که برای چی کلیپ سیامکا نمیکنید برای کلیپ سیامکا کردن پولی کلان در کار برای پولی کلان یافتن کمش یک ماه به 10 تا 20 تا توی برفتنتان در کار اما من بودو شدم اویلم بدادم زندگیم تین شود روزگارم تین شود بعد از که پسرچم تولد کردم من بودتون اصلا ادور شدم چون که خواستم که پسری من نянка یا که اوچش یا که مادری من کلان نکنن من خودم خواستم که مهرمتیم تا 4 سالگیشه مثلا شیر خورد پسری من از چند سال است 4 ساله 4 سال است نه برو مردم فهمو یک فرزند داریدن باز فکر هست که مثلا بازم فرزند شد البته چرا نه حالا یاش جوان چند فرزند دیگه میخواد 2 تا یا 1 تا چقدر که خدا تیاد 3 نفر شما مگی 2 پسر و 1 دختر شود با ناس خوب میشه بهترین میشود فهمو من ترانه دوشه بالنه شما رو در یوتیوب گفتم لیکن پیدا نکردم و این ترانه مؤلفی شما نیست مؤلفی من نیست این ترانه بیشتر بود لیکن چون که این ترانه من خودم پرافتگی نه یوتیوب وقتی این ترانه برآمد درجه من نمیدانستم که
ман ҳам ту клипа бурда студии Баракат медиа ба додагӣ ва ё гирифта ютуб ба парофтагӣ. Баъд аз як моҳ занг зада табрик озода шумо 1 миллион просмотр шуд гуфта. Куҷо ба мештаст хега кор будасте? Да таво сода будагӣ де. Баъд мана ба фикрам 1 сол пеш ин клипи ман ютуба умуман пайдо нашудааст. Манам ҳайрон. Манам хабарам нест ба орали. Барои чӣ? Намедонам. На ҳеҷ ки мумкин суруди ман не авторски права надорем. Барои ҳамин будагист. Ин таронаро ки пешниҳод кард барои сароидан? Ин таронаро бародари ман Ҷамшед дар Тошканд, худашон музикант. ҳамуно минусаш дасташ будагӣ, ҳамуно кити кору фаъолият мекардагӣ, Улуғбек раҳматуллоев кити. Баъд ҳамуно додан ки хон. Ман вая гирифта клип кардан ниятам набуд. Ман барои амин чӣ мегӯяд дилядушӣ айку ҳамахелак барои худам суруда хондам. Ин суруд дасти Азим ба фуромад. Азим клипмейкер ба баъд як рӯз занг зада гуфтанд ки давай съёмка кунем зӯр сурудча шудааст. Ман то ҳатто салон беам рафтагӣ не, ҳамун рӯз худаш съёмкам буд, бегонӣ монда шудагӣ. Баъд гирифт мана рафтем ҳамун Чкаловск пеши ҳамун хонача. Бечорачи Азим худаш SSOи тоза карда клипа сабт кардем. Ман медонам чӣ хел буду чӣ хел шуд. Баъд мана клип нағз биромад. Ман худам умуман ажидат накардагӣ коро шуда бирафт одамо. Яъне ки баъд аз ҳамин як шумо ҳаракат карда ки як ба тамошобин пешниҳод кардед ки таронаи навро, баъд аз ҳамин тарона шумо умуман паузам шуд? Не, баъд аз ин тарона Отаҷон биромад. Бале ман худо кардам. Таронаи Отаҷон ҳам яке аз таронаҳои машҳури шумо ӯзбекӣ аст тарона. Баъде ки уже шавҳардор шудам, стоп шуд. яъне ки аз ин маълум мешавад ки шавҳари шумо барои шумо инқадар барои дар саҳна ҳунарнамоӣ кардан? Не, шавҳари ман ҳунарнамоӣ карданам бо умуман против не. Келин мешавед. Ҳамахеми? Хуштоманд доред. Ҳамахеми? Ман ба нигоҳ кардам. Не, гӯш кунед. Хуштоманд доред. Агар санъаткор келин шаваду хизмати хуштоманда накунад, рӯзи сиёҳ хоҳед нахоҳед гап мезанад. Барои ҳамин ман хостам ки камтар якчет ба монамо дили хуштомандама ёвам. ҳамун чӣ нозукиҳое ки дар хонаи шавҳар мекунед, ҳамаҳоя ҳамаша баҳои 5 кати иҷро кунам. Гуфта беларучка будааст ин санъаткоро, аз дасташ кор намеомадааст. номи санъаткорои ҳофизое ки ба номи нек пози шавҳар кардагӣ ҳамуноя доғ накунам. Гуфта ҳамихе мешад ку шундагӣ деман баъзе вай фалончи кити мегарад, вай фалончия дуюмзанаш, ҳамихел гапо барои набуромаданаш. ман аз ҳамин чиз аз нафсе ки худам нағз мебинам санъата, мехоҳам ҳар рӯз тӯй равам, консерто, клипо, ҳамин нафсама камтар барои оилама тинҷиш худдорӣ кардам. Худам нахостам, худам даже телефонама дурни шифонерам ҳам ту рускара мемондам ки падари ман ҳамихе як рӯз ба якчанд бор занг зада ту дурустми назми мега ки хуштоманам ба вай нашавад ҳамин чиз ки зиён набиёд ки иққа хонангёшти гап мезаст. Кай ки ҳамун спальни ба медаром шифонера кушода телефона мебинам, бовар кунед 40 та 50 та пропушини мешуд. Ахонангиҳом бегонӣ ба телефон кара ҳама нағз. Як рӯз бор телефон кунитон мегуфтам лиш би зиндагим тинч шавад. Масалан мушкил набуд, яъне ки нафаре ки озод аст, дар саҳна аст, дар куҷо хоҳад меравад, чӣ хел хоҳад кор мекунад, як бора дар оила мушкил буд, лекин гуфтосиам ку нафса медоштам. ҳамаш ба ҳамин шукр. шӯйкунӣ ҳамин будасте, зиндагӣ ҳамин будасте. чунки пеш аз ман хоҳарам шӯйкарагӣ, оили вая ман нағз медонам, дидагӣ ваям хуштоманаш нипадарак будан, ҳолиам ҳастанд. ҳамаш ба сабр карагӣ де бучам. Ман акика ман сабр кара наметавонам мегуфта. Ҷанг кунанам, зананам. Хуб гуфта. ҳозир шумо якҷо зиндагӣ мекунед? ҳозир мо 1 сол шуд. Аддена биромадем. Ҷудо. Баре. То 1 сол пештар якҷо будед? 6 сол ҳамроҳ зиндагӣ кардем. ҳамроҳ зиндагӣ кардем. Мушкил буд? Не хакун ин қадарам мушкил набуду, не ки сабр кунед, ҳама вақт ҳамаш нағз мешудааст. умуман дар хурдсолӣ чӣ тахаллус доште шумо?
هستند که نفرانی که در کورس‌ها تخلص دارند، یک تخلص، دو تخلص. تخلص؟ لقب میگن. لقب منمی؟ حالا گفتگیم برید استادم عبدالرحمانوف منو چتک میگفتن. شما؟ موسیقی چتک می چی بود است کو؟ نمیدونم. نمیدانید می؟ مکتب خواندگی نمیشم. چرت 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 کده پریده میستد دانیدگر. من همیشه بودم مکتب. دختری یک گان جابه نمیشتگی. کار چالان کار بود کن. آنم خیلی بودم. هم تو یگان اتو من درس نمیپرسم. پگاه با تو سناری نویسته من همین 4 تا همسین فاتکتی سپیکتاکل میمانی همین نشان میتی با هات میمانم میفتن. اگر نیو کنیم شما در رسانه‌های اجتماعی خیلی فعال هستید، در اینستاگرام، فیسبوک هم روزه حتما پست شما هست، من بسیار میبینم، کامنت‌های شما میخوانم بازم. و با این چیز چی میگید؟ این یکی از کار شما است یا اینکه رکلام است؟ چی است؟ نه رکلام نه این یک با فکر میکنم که همون پستای من خواندگی باشه، یک درس برین، یک عبارت برین چیزا میپرتامن، بعد من به دایرکتم می نویسم. بچه جان همه خیلی چیزای بسیارتر پرافته استید. شما چی میگید؟ خلق به معقول مایلاش میگم. بسیارتر اگر نیو کنیم من فرزند شماست داره. فرزندم هم هست، منم هستم، نه که شوهرم کم کم. من نمیپرتام. реклама каран ин аст ки мани хела кишида манун тукада мани хела ҳайко ҳозир блогеро мешпартон и дигар одамо мепартон шумо нағз медонед ман ҳама хел чизо намепартом барои чӣ ман ба маъқул не ин худ реклама кунӣ ба медарод ки оҳ фалон ҷот фалон то ҳатто ман хондае ки одам мехе рақсаша пеши шавҳараш мекунад мехе рақсо кара мепартом шумо рақс намекунед не ман рақс карданам наметонам фаҳмо хуб чанде пештар агар нигоҳ кунем дар инстаграм дар фейсбук тоест як расми шуморо кадом гурӯҳ пешниҳод кард агар хатор кадом журналистка пешниҳод кард ва дар он чеҳраи шумо буд ду сурати шумо буд ва дар поини сурат Орифа Гафурова дар он ҷо нависиданд ки ино ки ҳастанд яъне ки дар он ҷо нависа шуд буд ки гули сари сабати театри Камолӣ Хуҷандӣ Озода Атова аст ва дар поинаш комментарии шумо ҳам аст ки дар он ҷо бисёр ҳам гапҳои ҳар гуна суханҳо шудааст. Барои чӣ ин кор шуд? Чӣ сабаб шуд ин чиз? Дина шудагӣ ин кор. Бале, бале. Ман худам дида шок шудам. Якум очред ки чунки ман вайҳо ки камаш 10 сол боз нону намак шуда дар як ҷо кор кара чихел ҳозир шумо ки чихе мана шумоям мешиносам. Бале, бале. Шумо дар омада наменависед ки ин ки гуфтаги савол ба Баҳоралӣ ино гули сари сабади театр дия ҳоли ба наздикӣ мешиносед намегӯед ку ино фалончи фалончи ва ҳамроҳи ман фалон сол боз кор мекунанд гуфтан мумкин буд ва ҳамин вай занак фикраши дигарам мекард ми хай баъд ҳамхел навистагӣ ман дар омада худама шинос кардам ҳамон одамба вай омана мешиносанд вай сурати парофтагӣ кӯйна сурата парофтагӣ уҷа мӯҳо дароз он кас нашинохтаг он кас мана нақш шинохтанд баъд худаш пеш аз ин дар театр камтар дар бораи як-ду нафар инсоно ман хеста сухан кардагӣ будам якта актриси нотакрор дорем хай биёед намегӯям не чаро масалан биёед камеро мекушем не кушедам накушедам намегӯям вай одам худаш барои худаш фарде гуфтагӣ бале дар театр кор мекунад ҷавон не сину солашон якҷо барастагӣ лекин нақш манамин ман барин баъд ҳамон одам намедонам чӣ ба анча вақт боз анча сол боз то ҳатто аз пушти он нафар ман аз театр 1 сол бурафтам кар кара ман гуфтам шояд рол ба сер шавад баъд мана маълима исоева бо аз 1 сол амун дар писарчам ки театра бисёр бениҳоят дӯст медорад ҳамонҷо роҳгузар шудему биё ая медароем биё як бор саҳна баргуфт дилаш ганда нашавад гуфта дадаш ки даромадем ҳамонҷо ба маълима дошта мана гуфтанд ки барои чӣ бурафтӣ ман ҳама гапу чӣ ки шуд гуфтам ва ё гуфтанд ки аҳамият нате ҳамаш ба 3 нуқта гӯю кората пеш бар ман омадам ба ё таклиф каранд бо ҳамин хел шуд ки дар вай намоишномае ки маълима гирифтагӣ ман бояд нақши ҷулиеттаро иҷро кунам буд чанд рӯз
گذشت اما بین ما نقش جولیت уже تیار کردیم شکوهجان ابراهیموف که وای بودیم پارتنر بعد معلمه اگر زنگ زده میگوین که آزاده برای چی نقش سرویناز بازی میکنم نگفتی من گفتم اوای نقش سرویناز انی فلان چی آخه سرای خان خجایب بازی میکنن چخیل میشد فلان چی نکیم سرای خان و یا من بسیار دوست میدارن معلمه جان چخیل میشد گفتم بعد گفتن که هیچی نه مراسا کرد وای میکنید تان میدان از دلیران گفتن گپشان همین معلومه میدان از دلیران کی تاند باز کند خندش زند خیلی گرفتیم بازی کردیم زور شد همون حالی بالا بگفتگیم برین بعد از همین مجلس پشت خسته من گپ زدنم پگایش به اینترنت به همه خیل گپا من روی پره گفتم 165 نفر کارگرا به خسته گپا زدم لیکن چی بکی ما یک آیله میگوییم تغیری می؟ بله بخیلی نمیکنیم میگوییم من خیلی گپا بعد خیلی عارفه بچه که استثمینه تلفن کرده گپ زدیم شانوزه خان که تلفن کرده گپ زدیم اکازت اینا به دیگر خیلی فهماندگی گپا اینا خفه شدگی من در حقیقت شانوزه بچه هم این چونین بعد من گفتم که از این دفعه یک طرف گوش نکنید دویم طرف هم گوش کرده ترازو به بر کشیده بعد آدم می نویسه یعنی که از این سخنان شما معلوم است که در تئاتر کمال خوجندی بخیلی خیلی هم به درجه 125% است سی به در آمده اکنو فهمیدم تا 30 سالگی من گل بودگی من استفاده برده همین سادگیم استفاده برده آمدگی قربان بابا جانو کار میکرد خب همین خیلی даже актера меларзид якдигариш ба сануман намекард Сӯроб Шейхов омад Сӯроб Шейхов бениҳоят одами мулоим дили ҳеҷ кас ба сахт расидан намехоҳад аз худ бурафт сабаби асосӣ саррежиссёри театр анаме хелин кара дорад ман фақат Сӯроба мегӯям ки як бор манаме хестид سیاست کنید ثانی بینید قدرت به میرسد به اورالی آدم اگر نقش شود است من خودم هم سنجیدگی بسیاری ها به نقضی کردم وقتی میبخشید و ولایتی سوق به عالی میزگانه میرزا بود بعد از وای سرودای من برآمد بعد از من برآمدگی های بالا خدا دروغ گمگر همش به من گفتگی که پیش فلانچی میری فلانچی به تو حتی تلفن کرده گفته که اکا التماس همینه کلیپش کردید فلانچی آمده خانی من به شیشت سرودش مانده همینه کلیپ کنم می آوازم گوش کن نظرم به بینور گفتگی هاشم شدگی به هرالی حاضی بیند کیم تو نمیگود برای چی دلگیر شدن برای انامین کارها دلگیر شدن قدری صنعتکار عموما ماندگی نه حاضی مثلا خود شما خود را همچون سرانده ویلیتو گمو میکنید البته چرا نه من 3 ماه مسکو رفته گشتم مسکوانگی آدما میشناسد اوروسا میشناسد خواهرم کزن به زندگی میکند رادیوها سرودی دوشه بانی تو میبرود فخر کرده گوش میکنم میگه این تعریف نه این بودگی چیز من از سر گفتم ده که من یک دختری قشلاقی دختری دهاتی من هیچ وقت شرم نمیدارم باور کنید من حاضر خواهم مارشروتکا بمیشنم من ماشینای جیپ رنج روور خیلی فخر نمی کنم پگه 2 متر جا بمیرید زی سوال میدید ها میگود چاکری رنج روور بشتی یا پای وقت نماز خوندی نماز میخونش کدامش جواب میدید البته کدامش جواب میدید انم به حاضر منمانی فلان حافظ فلان چیز گرفته است باید منم فهمه شوم بعد میدونید به خطاگی ما چیزی بشتوست خطاگی ما همین بشدوست که حاضر شما ژیگولی کتی روید من جیپ کتی روم السلام علیکم کتی یکم منو پیشواز میگیرد آدمگری تان به نگاه نمیکند چیزتان به نگاه میکند انامین چیزا منو خورداست باور میکنید بعضی شیطه میگم میبرم پیشی بچه میبروم وای روسیه به 15 سال باز بیا میگد همه شرایط هست دل کی صنعت به انم تو جوش میزند پرافته برفتنی آدم نمیبیاد پس چرا وقتی که مثلا شما شوق زیاد دارید که سرآینده مشهور شوید به گمان خیلی اصلا سرآینده مشهور نه همین چیز دور نش به بودگیم به من شکر میکنم باشم شد من همین چیز دور نش من به نیابیزت نه 1 سال به 5 تا کنسرت ماندن 1 سال به 10 تا کلیپ کردن منم مخلصای خودم هست خیلی که حالی گفتید
27000 подписчик гуфтам 21000 будааст. Гуфтед-ку 21000 ҳаққу ҳалоли тоза. Ман ягон ташба илтимос подписатсия кунед. Гуфта рекламаам карагивне. Худаш шудаги. мухлисои ашадии худаш. Тим боле аккаунти ман закрити. Закрити, бале. Ҳамаш мепартод. Як рӯз ба 20 та, баъзе 100 та одам вай мекунад. Ман дабавит мекунам. Аввал ту чинда дабавит намекардам. Ҳозир ҳамаша дабавит мекунам. Сарондаи Тоҷикистонро киро бисёртар мешунавед? Гӯш мекунед? Мухлиси кадоме аз сарондаон аст? Ман гапа росташ Шабнама бисёр нағз мебинам. Шабнами Сурайё. Аз ҳамун даври мактабим Шабнама гӯш мекунам. Баҳром Ғафурӣ кати сурудои дуэт мехонам. Ҳанамун чизои гӯш мекунам. Дигар ҳофизои хай рақсӣ бошад гӯш кара за компания рақсу бози карам. Аз Вилояти Суғд чӣ? Дамирбек Олимов кстати сурудоша нағз мебинам. Аз Вилояти Суғд да Дамирбек? Бале. Як нафар тамом. Аз сарондаҳои зан дар Вилояти Суғд хеле ҳам зиёд ҳастанд. Сарондаҳои зан киро умуман нест. Гӯш намекунам. Ҳаст духтарои нағз суруд мехондагиҳо ҳасту гӯш намекунам. То имрӯз ягон фикро буд ки масалан ман бисёртар суруд борам, пули бисёр пайдо кунам, тӯба бисёр машҳур шавам, дар ҳама ҷо рекламаҳои ман шавад? Не набуд. Набудагишам нағз худо ба шукр. Не камат яду ғама не. Намехоҳед ин хел шудан? Не умуман. Дар умум чанд тарона дориш? Шумурдагӣ не гапа ростаст. Гирия мекунӣ шумо? Конечно. Гирия ман кунам. Кадом вақт бисёр? Пур шуда мебиравад кода. Масалан ҳаст ягон вақте худ ба худ гиря кардан намегирам истиричка бар ин. Уже ман вай шудагӣ. А гиря кардан бисёр қувват гирифтагӣ барои худам. Слёзы это слабость человека, да? Бале. Ҳамун ба намехоҳам бисёр гиря кардан. Кай ки ҳамин пур шуда мебираванд, ҳо мардако ҳастанд ку пур шуда бурафта худашона дошта натониста баъд мебурод ку сабук мешавад. Анамун вақт гиря мекунам. Последний гиря карагим Хазони таги поба. Бисёр нақшҳои вазбин ва ё буд монологҳои вазбин буд. Дар ҳамҷа гиря кара мегиштам. Дар зиндагӣ чӣ? Дар зиндагӣ ҳамин 2 рӯз пеш хафа шудагим ба гиря карагим. Ҳамнам гира нею. Гапама гиря кара гуфта гифтагӣ де. Шавҳарам ба дилхолӣ мекунам естественно. ҳамноҳай зих нашав нағз мешавад гуфта. Масалан ҳозир агар шавҳари шумо бигӯянд ки озодаатва аз ҳамин рӯз эътиборан ҷанбаст, яъне ки тарона ҳам намекунед, дар театр ҳам кор намекунед. Мешавад ки шумо ҳам кор накунед? Мешавад, чӣ ба не? Яке оно пешниҳод кунанд мешавад? Ман худам мегӯям ва ё ба ҳамихе кунам, дадаш, сатр гирам хиёлам, ҳамихе мешавам. Ман китоби Қуръонам мехонам кам-кам. Медонед арабиро? Арабиро не переводаш ҳаст ку? Ани өзбекиша мехонам. Ман өзбеки нағз мефаҳмам. Баъд немегӯям. ҳоли вақт аст саросима нашав. Вақт аст. Яъне ки шумо мехоҳед ки ҷанбаст кунед тарона сурадан, шавҳари шумо мегӯянд ки не, ҳоли вақт аст бояд тарона хонед. Не, бояд тарона хонею. Акнун ҳоли вақташ немегӯям. ҳоли вақташ плани худо мо ҳаст. Яъне ки нақша ҳаст ки нақша ҳаст, кадом вақт чӣ хел ин чиз ҳаст ва мемонад, чунки ҳама ҳамсинфои ман мо WhatsApp ба группа дорем, ҳамсинфо мо кити ҳамаш духтаро 14 та духтар ҳамаш сатр гифтагӣ. Ҷа ҳама гапои ҳамин дар бори мусулмонӣ гап мезанем. Худошона мегӯн, мана озӣ мегӯн ва ё озӣ якта шумо мондед. Камтар монд мегӯн. Яъне ки фикри шумо ҳам ҳаст ки оянда ҳатман ҷанбаст накунем ҳам сурудои мусулмонӣ, сурудои тарбиявӣ сатр гифта хонда мешавад. Тарбиявӣ сурудо чаро не? ҳаракат кунем мешавад. дар солҳои наздик акнун худо медонад. Ҳамаш худо ба аён. Ина бинед гапатона буридаму. Мо ҳамин дафъа ман фақат худо ба бовар карам дегиде. Ҳамин як чиз адилам гузаронам, худо ҳам ту маҳ мегӯд. Мо таваккал бар сари кал карда ҳамин дафъа панҷакин рафтем, шаварам гуфтанд ки ҳайт ягон лаби оба рафта шинем.
دادم مایلش گفتن خریدای کریم همشه کریم برآمده ماشین کتی راه رفتیم اینجا میریم جا نیست اونجا میریم جا نیست خودی هفکل رفتیم آدم بسیار وای جاش عموما شته نمیشتگی دلم دلگیر شد خیازی یگان وای میشتگی گفت هم تا آمدیم پایینتر فرویتون گفتم همونجا یک ماسچه بود هم ماسچه گذشته بینیم چون اینجا چی گفته ماشین داشتیم анча поин фромдем неки ҳам то гузарем бовар мекунед ми ман ҳам то гирду атроф пурри олуча ҳам то шаршара майдача рафтас өснаш дарёи калон ман инҷа дарахти калон ҳам то соя каристодааст поинаш ба гилемчае парофтем ҳузури ҷон худо ба муроам гуфтам дидетоми худо гуфтам ана мехели ҷои зӯра хушрӯя меваҳош кати мо ба гифта рускара мондагӣ будааст баъд ҳамҷа рафтем ҳамҷа рафта шудем ҳамун ба худо ҳеҷ вақт умедатона наканед будааст шумо умед доред албатта шумо надоред ми ин савол барои шумо ҳастам ман не шумо ҷавоб дед ман умедворам ки барномаи мо муваффақ мешавад дар рӯзҳои наздик хуб умуман дар оила дар зиндагӣ ҳаст корҳое ки масалан намехоҳед ки дигар нафарон фаҳманд масалан берун аз оилаи шумо ҳар як оила ба ҳаст ин чиз дар шумо ҳам ҳаст албатта суруд мехонед дар назди шаваратон мехонед суруд аку худам ба худам хонда мегараму албатта шаварам ки запис мекунанд дар студия не дар ман дар вайро дар назар дорам дар назди дастархон масалан не дар назди дастархон масалан дар назди шиштан масалан бо дӯстон пайвандон бо шавҳар масалан бо оила бо фарзанд прикол кареми албатта ҳаст чаро не писарчаам сар мекунад ман давом метиҳам оз ами суруди дастаи гуле дамир аз ёд кард даста ке гулам додӣ мегӯяд да дамир ман давом метиҳам яъне ки аз ҳамин суханҳои шумо ман ба пуррагӣ агар хитонга фаҳмидам ки шумо намехоҳед ки масалан сарондаи машҳур шавед ва муаррифигари санъати худ бошед не ки мехоҳед ки аз дили худ сароед барои худ сароед тамом рейтинги худама ҳама вақт дар рақабати ҳамон мухлисом доштанам дар кор албатта ин чиз ҳаст ба на инҷа ба бироид на инҷа ба ман ҳаминҷа бистид мобайн ба ҳамин чиз беҳтар тӯй ҳаст масалан консертҳо ҳаст клипҳоям худо хоҳад оянда ба мекунем москва сразу не строилась баъд аз 5 соли стопи озода ахатва акнун мана нав биромдосим болош ба мани пандемия шуд коронавирус ҳамае зих кард ҳеҷ чӣ кори дуруст шудагиш не оянда ягон фикр аст ки масалан консерти яккаи зиндаи худро пешниҳод кардед мо соли гузашта монданӣ будем пандемия шуд имсол бояд монем буд ҳозирам ҳамин хел аҳвол бояд 25 сентябр ба солни консерт монем буд солни консерти озода атова якум мондагим соли 2017 буд ба ҳамин мондагиёмо нест анакнун монданӣ будем ман кстати кохи рӯдаки ба ансамбли садои суғуд ба кор фаъолият карда истодам ҳозир 1 сол 2 сол мешавад унҷа ба хоҳед нахоҳед бояд консерти ҳисоботӣ супоред то имрӯз фикр кардед ки инсони хуб ҳастед ё ин ки баръакс фикр кардами ман инсони хуб акун гандагима гапа росташ дидагим не инсонҳои хуб гуфта киро шумо дар назар доред якумаш ин ки виҷдонаш пок бошад имонаш бошад шахсан ман ҳамихе гапи дурӯғ ҳеҷ ки ба намезанам мана зада кушадам ҳамун одам ёки то акор холӣ гӯдам шарт амин диланги гапама мегӯям гапи роста мезанам гапи дурӯғ задана ганда мебинам одамои дурӯя ганда мебинам одамое ки якта гапа мегӯяд забонам ҳаст пеши забон ба дандон мондагӣ пеш аз гап задан як бор газчи забонат дар мекунад ми пеш аз газидан як бор фикр кун тарозуба баркаш баъд гап зан ман ҳамихе одам ҳазори яхе фикр кара баъд гапа мегӯям буд рӯзое ки аз зиндагӣ монда шудагӣ бошед масалан ки мешад нафароне ки аз зиндагӣ пур мешанд намехоҳанд дигар зиндагӣ кунанд бале буд мехостам ҳамроҳи ҳамун духтарам таги гӯр равам ҳеҷ ки мана набинад нашунавад депрессия мегӯяд ку қариб 1.5 сол ман депрессия фурондам баъди ҳамун ҳолат шуда 3 маҳми 4 маҳ москва багаштам набудам тамоман баъд омадам авора шавад гуфта шавҳарам ҳамин суруди бумба какадан махел
امخیر خیلی فهمو شما بند کردید شما میبرد من خیلی سوالا بشود اگر برای فرزند شما حالا هم اذیت میکشه مثلا از این البته فکر میکنید هر باره میرید تا پیش گورش به دعای فاتحه میکنید اذیت نمیبرد یا فهمو یگان سخن یگان گپی است که مثلا من تا حاضر نپرسیدم شما میخواید که در این برنامه روز بعد تماشاگران با مخلصون پیشنهاد کنید همیشه پرسیدید نه من نشد که در بعضی چیزایی که مثلا خود شما میخواید که بگویید واکسین گفتید می بله من احسن با تبسم میگم که بله خیلی دردآور است احسن ناز گذراندید نه ما اکنون انا اکنون خدا خواهد خب برامون کمتر دورتری شدن نه شما فهمو و در انجام برنامه شما برای تماشاگران عزیزی که ما رو تماشا میکنند یک چند مصرع باید شعر بگید سرود میشه همین پایدگی بدم شعر ازبکی میگم میشود ایادم برات نخندیتون من شعر اذیت کنی به اینقدر نیستم گمه نیست بروش agar o'lsam sevgi yo'lida mening qabrim chuqur qazilsin tosh ustiga qabr tosh qo'yib baxtsiz qiz deb yozib qo'yilsin agar o'tsang qabriston tomon qabrim uzra bir nazar tashla gar qo'lingda dasta gul bo'lsa qabrim uzra bir dona tashla خب چی معنا داره؟ این شعر گفته میدونید می چی آدم با من؟ خدا رحمتی میشگانه خب همین شعر همون معنای دارد که آدمی دوست می داشتگیتان از دنیا گذشت شما هم برسته نتانستید و هم شما با خواهید نخواهید یک روز همون راهی قبرستان میگذارید که و همجا به خوابیدگی همون آدم از دورنی قبر گفتاست که اگر از پیش قبر من گذری هم تو یک بار هم تو نگاه کردم اگر دستت به یک دسته گل باشد بالی همون قبرم به یک دانه پرتافته روحم شاد بولر بلکه اوشنده sevgiga qodirdir har inson banda دیدید می دو مصرش یادم براوریم آفرین رو هم شاد میشد همون وقت با وقتی که تو گل میمانی زندگیم برسته نتونستم که هر یک کس عاشق شدم با حق و حقوق دارد گفتگی منو آفرین خب این بود برنامه روز و سوال‌ها دورشون پیشنهاد کردیم در آخر بعد تماشاگران با مخلصانی که شما را دوست می‌دارند و صنعت شما را قدر می‌کنند یگان گفتنی داشته باشید مرحمت تماشاگران عزیز همه شما را دوست می‌دارم فکر می‌کنم که در آینده باز همه خیلی برنامه‌های جالب برای شما پیشکش می‌کنیم زنده و سلامت باشید خود و نزدیکانتان را احتیاط کنید تشکر سلامت باشید برای اومدن برای اینکه دعوت ما رو رد نکردید اومده اشتراک کردید در برنامه روز خیلی هم می‌نداره رحمت شما به رحمت باشید خب تماشاگران عالی قدر تلویزیونی عزیز این بود برنامه روز و مهمان نوبتی برنامه ما بودند سرانده جوان حافظه خوشخوان زیبا خاکسار آزاده عطوه تمام برنامه سلامت باشید